با درود بینندگان عزیز، شما برنامه خبری رادیو زودی رو مستقیما تماشا دارید و من شالگل خوجه هستم در استودیو همراهتون. امروز 11 ایون اطراف این موضوعها صحبت خواهیم داشت. پرزیدنت دستور داد اما بعضی ساکنان برای 2 سال ذخیره کردن مواد خوراکواری را اجرا نشده نمیدونند. خرد ویران میشه، برنج ویران میشه، دانگی ویران میشه. فقط یک علاج که پول پس انداز کردن در کار. ساکنان وروخ مرزبانان قرغیز را در مجروح نمودن گاوهایشان متهم میکنند. جانب قرغیزستان میگوید عیبنامه اساس ندارد. پول میگیرند ولی عهدهداری را اجرا نمیکنند و یا شکایت باشندگان بلندشانه‌های کولاب از کار خدمات استفاده منزل. مودا یگون مافیا نمیرسه رئیس و قاضی و میان سومی خونه است. ما گفتم خونه پوسیدگی دیگه چیکارش میکنیم؟ هر یک عائله برای 2 سال مواد خوراک را ذخیره نماید. با چنین طلب امام علی رحمان پرزیدنت تاجیکستان بر رئیسان شهر و ناحیه‌های کشور مراجعت کرده است. در گذشته نیز این گونه دستور رئیس جمهور به خصوص ذخیره نمودن گندم بارها صدا داده بود. اما تحلیلگران اجرا شدن آن را غیر امکان می‌دانند. اکثر ساکنان دوشنبه نیز در صحبت با سربیناز روح‌الله و شهلای عبدالله گفتند آنها برای یک ماه ذخیره ندارند، چی رسد برای 2 سال. پرزیدنت تاجیکستان به رئیسان شهر و ناحیه‌ها و ولایت‌های کشور دستور داده است که هر یک عائله در تاجیکستان باید ذخیره 2 ساله مواد غذایی داشته باشند. تحلیلگران و جامعه شناسان میگویند که در شرایط تاجیکستان ذخیره مواد خوراک برای 2 سال امکان ناپذیر است، چون برای این تجهیزات‌های معاصر و هم شرایط برای نگهداری مواد غذایی بسیار مهم است. برخی از اقتصادشناسان به این نظر هستند که بهتر است به جای مواد غذایی ساکنان با قدر امکان یک مقدار مبلغ پس انداز کنند و در حالتهای بحرانهای شدید آن را برای زندگی خود صرف کنند. آیا خود خانواده ها برای ذخیره مواد غذایی برای 2 سال امکان دارند؟ حالا میریم از خود ساکنان به این سوال پاسخ میپرسیم. ذخیره در نمیشه امکان. برای ارد ویران میشه، برنج ویران میشه، دانگی ویران میشه. فقط یک علاج که پول پس انداز کردن در کار. امی پول پس انداز کنی میتونی ذخیره کردن. اگر پول پس انداز نباشه هیچی نمیشه. شما 700 سومون باید خوری میوه ذخیره کنی میشه. نمیدونم. حاضر زمان نمیشه یک ماه. فهمیدار یک ماه میشه نمیشه یک بادرینگ. هر 2 روز 3 روز به یک بار میخرم میبیارم. بچه‌ها روزمره دیگه یعنی بچه میره کار میکنه دیگه با هم گذران میکنم، چون یک مهاجر هستم، من کدام درآمد دیگه ندارم. میخری همشتا و میکنی ذخیره میکنی، حاضر هوا گرمه ویران میشوند. مثال چی محصولات مکرونی باشد، چی محصولات دانگی باشد، چی آرد باشد در گرمی ویران میشود. داخل مثال خیلی 10 لینچم بگیری سیرناز هوا رو دیدش خیلی گرمه ویران میشه، متش میزند. از همه خوبش همی پول پس انداز میشد که مثال در حالت‌های کدام حالت‌های در کار بود میرفتیم مثال از مغازین، مثال از مغازه، مثال همون چیشه سویجیشه بگیم میخریدی با خوبتر میشد. مثال این توصیه و یا دستور پرزیدنت در حالی است که سطح فقر از 35% سال 2015 تا 27% در سال 2020 کاهش یافت. تاجیکستان در شناخت کمبیزایتان اصول اعتراف کرده بانک جهانی را نمیپذیرد. بانک جهانی شخصی را که در یک روز کمتر از 16 سومونی معادل $1.9 برای خود خرج میکند سخت فقیر میشمارد. اما تاجیکستان این معیار را نمیپذیرد و کمبیزایتان را بنابر وضع خانوادر و هیئت عائلوی و میزان درآمد شناسایی میکند. مزد معاش ساکنان تاجیکستان در میان کشورهای دولت‌های مشترک المنافع پسترین دانسته میشود و حدود 1000 سومونی و یا $100 را تشکیل میدهد. سربیناز روح‌الله گزارش میداد و برنامه را با مطلبی از شمال تاجیکستان پی میگیریم. چندی از ساکنان جماعت وروخ اسفره دعوا دارند که هفته گذشته مرزبان‌های قرغیزستان به چوروای آنها حمله کرده 9 گاو را با کرد زخمی نمودند. مقامات اسفره حادثه را تصدیق میکنند، اما خدمات دولتی مرزبانی قرغیزستان میگوید جانب تاجیکستان رسما هیچ اعتراضی نکرده است. میرزا نبی خالقزاد این موضوع را پیگیری داشت و تفصیلات را از او میشنویم.
یکی از ساکنان جماعت واروخ روز 7 میلیون در نواری که به رادیو آزادی فرستاد گفت به شکم و گردن گاوش 4 دفعه کار زدند و جانور دیگر به خود نمی آید. اقبال الیازاده سخنگوی حکومت اسفره میگوید حادثه 4 میلیون در چراگاه پلی آفتابرویی واروخ در نزدیکی مرز با قرقیزستان رخ داده است. به قول او چراگاه به حدود تاجیکستان تعلق دارد. یک عضو کمیسیون بین حکومتی تاجیکستان و قرقیزستان نیز به ذکر نامش گفت پلی آفتابرویی قطعه بحثی به شمار نمی رود. مقامات سرحدبانی قرقیزستان خبری حمله به چاروای مردمی واروخ را بی اساس نامیده، گفتند مسئله موردی بررسی جانبها قرار گرفت ولی طرف تاجیکستان هیچ شکایتی نکرد. پس از اظهار نظر نماینده خدمات مرزبانی قرقیزستان به اقبال الیازاده سخنگوی حکومت اسفره مراجعه کردیم. وی گفت در ویدیو روشن دیده می شود که سرحدبانان قرقیزستان 9 گاو ساکنان واروخ را زخمی کردند. و میگد به هر گپی گفتم مسئولیت دارم، مردم واروخ گاوهای خود را که شاک نمی کنند. ساکنان واروخ میگویند بار دوم است که با چنین طرز به چاروای آنها حمله صورت میگیرد. سال گذشته هم در آخرهای ماه می به بدن گاوها چند ضربه کارد زدند و حتی پایهایشان را شکسته بودند. نقل کرد داملا مقام‌الدین امام خطیب مسجد واروخ. به قول او حادثه های اخیر در مرز با قرقیزستان یکی پی دیگری رخ داده و وضع را پیچیده و ساکنان را نگران کرده است. یک روز پیش از حمله به چاروا میان ساکنان اقصای و ماموران میلیسی واروخ هم جنجال سر زده بود. تقریبا 1 سال پیش در همین چهارراهی تنگی واروخ اسفره و اقصای قرقیزستان دیدار رهبران تاجیکستان و قرقیزستان صورت گرفته بود. در آن ملاقات رهبران دو کشور به تیزانیدن روند تعیین مرزها تاکید کرده و ذکر نمودند که مرز را به دروازه صلح تبدیل می‌دهیم. اما طبری ساکنان هر دو طرف مرز نقل می‌کنند در 1 سالی که گذشت نه اینکه پارچه‌ای از قطعه بحث تعیین و علامت گذاری نشد، بلکه مناقشه ها در منطقه‌های مرزی افزوده است. مرز تاجیکستان و قرقیزستان تقریبا هر سری چند وقت شاهد مناقشه میان ساکنان نزد مرزی می شود که بعضا مرزبانان نیز به آن همراه می شوند. جنجال و تیراندازی در منطقه بحثی برای آب و زمین و چراگاه به خونریزی می انجامد. تاجیکستان و قرقیزستان 976 کیلومتر مرز دارند که تاکنون همگی 504 کیلومتر آن معین و علامت گذاری شده است. دو طرف با وجود گذشت سالها نتوانستند سر منطقه‌های بحث برانگیز به سازش رسند و خط مرزا بکشند. تشکر از میرزا نبی خالقزاد. اما باید به یک نکته نیز اشاره شود که تا هنوز ما نمیدونیم که آیا مفتشان توجیک قضیه زخمی شدن گاوهای ساکنان واروخ را تحقیق کردند یا نه و نتیجه آن چی بوده است. شما برنامه خبری رادیو آزادی را تماشا دارید. یکی از ساکنان بداد آمده شهر کولوپ در فکر تشکیل اداره خصوصی تامین و استفاده بینایی زیستشان هستند. به قول آنها اداره هایی که از دوران شوروی با نام دوم اپراولینی معروف بودند مسئولیت خود را تنها در جمع‌آوری مبلغ میدانند و خلاص. ساکنان میگویند در اصل مشکلات مربوط بینای استقامتی را خودشان حل میکنند. محمود جان رحمتزاده با باشندگان صحبت داشت و این گزارش را فرستاد. حنیفه قادیرова ساکنی محله سنگک سفروفی شهر کولاب است. از آن شکایت دارد که کارخانه فرعی دولتی و استحصالی و استفاده برای منزل شهر کولاب از آنها حق خدمت گرفته و ساکنان خدمت‌های کمونالیشان را اجرا نمی‌کنند. خانم قادیرова گفت که وظیفه کارمندان اداره دولتی منزل شهر تازه کردن تگ تگ خانه، تعمیر بام خانه، نگاهبینی راهروهای خانه‌های بلند آشیانه و روبوچینی نزد حولی است. اما همه این کارها را خودی باشندگان بلند آشیانه انجام می‌دهد. اینا یگان کاری مو در کار نداره، یگان چیز مو در یگان مافیا نمیرسه. رئیس و قاضیو میان سومی خونه است. ما گفتیم خونه پوسیدگی دیگه چیکارش میکنین؟ باشندگان خانه‌های محله سنگک سفروف میگویند در نزد کارخانه دولتی قرض ندارند. این خانه‌ها دوران شوروی ساخته شده از 2 قبت عبارتند. با گفته ساکنان آنها بدون تأخیر به ناظران اداره دولتی منزل شهر برای اعضای هر یک عائله‌شان 7 سامانی پول پرداخت میکنند که در 1 سال 84 سامانی را تشکیل میدهد.
بنفشه تملیخوی و ساکن دیگری خانه بلند آشیانه میگوید به قول در مرکز شهر زندگی میکنند، اما وقتی به نزد باغچه خانه اشان وارد می شود یک پرتوگاه و ویرانه را میبیند. آب خوردنی ساز نداریم و همه شروع نیست، این همه فلوسی ما خودمون میرویم چی میکنیم خیلی باید بیاین آخی اداره کمونالی سراغ میکنیم خونه او میچکن همه جزیره ما نمیدونیم خیلی در اینجا نفس کشیده ما نمیتونیم. باشندگان این دو بینای محله سنگک سفروف میگویند که چند مرتبه به شهرداری مراجعت کردند که نسبت این حالت چاره‌ها اندیشند، اما تاکنون کسی به آنها پاسخ نداده است. زعفر شریپوف دیرکتوری کارخانه فرعی دولتی استحصالی و استفاده برای منزل شهر کلوب گفت نمیخواهد در این باره صحبت کند و وضع را شرح دهد. در شهر کلوب 164 بینای بسیار طبقه است. از این شماره ساکنان 76 بلند آشیانه قرار دادند شرکت‌های خصوصی خود را تأسیس بدهند و روبوچین ترتیب خانه‌هایشان را به دست خویش بگیرند. ساکنان این دو بنا هم میگویند که در صورت حل نشدن مشکلشان مجبورند که شرکت‌های خصوصی تأسیس دهند و تعمیر و دیگر کارهای خانه‌شان را خود به انجام رسانند. طول ماه‌های اخیر زندگی مردم در تاجیکستان به دو مرحله تقسیم شده است: تا زمان کووید 19 و بعد آن. کرونا ویروس رشته حیاتی ده‌ها نفر را در کشور برکند و روی نقشه‌های باقی مانده‌ها اثر گذاشت. حالا در شبکه فیسبوک گروهی تشکیل شده است که امکان می‌دهد کاربران به هر واسطه تاثیر کووید 19 را در کار و حیات خود قلمداد کنند. ادامه موضوع در گزارش نوبتی. зарина замоне таъсири бемории коронавирусро дар зиндагии ҳаррӯзаи худу ҷомеа эҳсос кард ки пушти тирезаи хонааш ҳеҷ садое шунида намешуд. зарина мегӯяд зиндагӣ дар шароити карантин бештар рӯи кӯдакону наврасон таъсири амиқ мегузорад, чун калонсолон метавонанд худро бо кори машғул доранд, аммо кӯдакон бидуни бозиву давутоз наметавонанд. вақте аз назди як мактаб мегузаштам мушоҳида кардам ки дар майдони варзишӣ алафи зиёд рӯйдааст. одатан ҳангоме ки кӯдакон дар он бозӣ мекунанд он поймол мешавад, алаф кам мегардад. ҳамин майдон ба ман як рамзе шуд, рамзи исти зиндагӣ, исти умри инсоният. барои ҳамин фикре пайдо шуд ки ин манзараро акс бардорам ва сояи кӯдаконро ки бояд он ҷо бошанд гузоштам. ҳоло барои Зарина ва онҳое ҳам ки таъсири вируси ҳамагири COVID-19-ро дар кору зиндагии ҳаррӯзаи худ эҳсос кардаву бо ҳар роҳи онро тасвир мекунанд, имкони нашри тасаввурҳояшонро гурӯҳе дар фейсбук фароҳам карданд. саҳифаи вижаи ковид ва ман аз сӯи як гурӯҳ фаъолони шабакаҳои иҷтимоӣ дар фейсбук боз шуд. ҳоло ҳудуди 200 аъзо дорад ва ҳадафаш гирдоварии расм, акс ва шеърҳоест ки зиндагии одамон ва вазъи ҷомеаро дар замони COVID-19 бозгӯ мекунад. ҳангоми пандемия маълум шуд ки тоҷикистон миёни дигар кишварҳои осиёи марказӣ бештар зарар дид, яъне шумори сироятёфтагон бештар шуд. мо бо ин лоиҳа ҳамдардии худро хостем баён кунем, бо акс, тасвир, шеър. 10 нафар корро шурӯъ кардем, вале ҳоло дар ин гурӯҳ беш аз 170 нафар ба мо пайваст шуданд. онҳо аксу тасвирҳои худро ба мо мефиристанд. инъикоси ин мушкил тавассути санъат аст. масъулони ин иқдоми интернетӣ мегӯянд аллакай бисёре аз корбарон дар ин ташаббус бо онҳо пайвастанд ва даҳҳо аксу тасвирҳои худро дар ин саҳифа нашр карданд. тоҷикистон ҳам мисли аксар кишварҳои ҷаҳон ин шабу рӯз бо бемории COVID-19 мубориза мебарад. ҳоло тамоми боғчаву мактабҳо дар тоҷикистон таътил аст ва то замони беҳтар шудани вазъ тавсия шудааст кӯдакон дар хона бимонанд. ҳанӯз сокинон пурра ба зиндагии маъмулӣ барнагаштанд ва ин боис шудааст ки онҳо бо санъати сухан ё аккосиву рассомӣ ин рӯзҳоро ба тасвир бикашанд. ва додгоҳи ноҳияи фирдавсии шаҳри душанбе ҳунарманди 25 солаи тоҷик беҳрӯзи саидро ки бо иҷрои нақши меҳрубон дар филми дар орзуи падар машҳур шуд 15 сол аз озодӣ маҳрум кард, вале бар асоси қонуни аф 3 сол аз ин ҳукмро кам намуд. Як манбаъ дар додгоҳ гуфт ҳукми ҳунарманди ҷавон 8 июн содир шуд. Тафсилотро дар вебсайти мо бихонед. ин матлаби охирини барнома имрӯз буд. сипос ки то ин дақиқо моро ҳамроҳӣ кардед. то суҳбати баъдӣ метавонед аз вебсайти радиои озодӣ истифода баред ва чун ҳамеша наворҳои ҷолиб дар озодӣ видео канали мо дар ютуб гузошта мешавад. ҳамзамон саҳифаҳои мо дар шабакаҳои иҷтимоӣ дар хизмати шумо азизон аст. субҳи фардо ман ҳамаи шуморо дар навиди бомдодӣ бо хабарҳои тоза мунтазирам. то он дам худо нигаҳдорад.